تون جو تقريران ڪري، هي ته مسلمان ٿي ويا. ٺيڪ آ، مثال ٿو ڏيانو، هتي يهودين ۽ عيسائين جا گهر هجن، مان تقرير ڪيان، چيائين، او بريلوي مشرڪو! نبي سائين کي هيء خبر نه هئي، نبي سائين کي هيء خبر نه هئي. ڪو يهودي اچي ڪري چوي، توهان جي نبيء کي خبر نه هئي. عيسائي چوي، توهان جي نبيء کي خبر نه هئي. تون ئي ٿو چوين مسلمانن جو علامه، مولانا، فهامه. توهان جو قرآن ئي چوي ٿو اسان جي نبي عيسيٰ عليه السلام جي لاء، وانبئڪم بما تاڪلون وما تدخرون في بيوتڪم توهان جو قرآن ٿو چوي ته اسان جو عيسيٰ عليه السلام ماڻهن کي چوندو هو، جيڪو توهان کائي ٿا اچو اهو به مان عيسيٰ توهان کي ٻڌايان ٿو، جيڪو توهان گهرن ۾ رکي آيا آهيو اهو به مان توهان کي ٻڌايان ٿو پيو. پوء يهودي جو چوي ته اسان جي نبيء کي ته خبر آ، توهان جي نبيء کي خبر ڪونهي ڪا، پوء مسلماني ڇڏ اچ عيسائي ٿي. توهان کان ٿو پڇا ڪيان، نبيء جو جو شان گهٽ آهي، يهودي مسلمان ٿيندو؟ عيسائي مسلمان ٿيندو؟ تنهنجي تبليغ هي آ، معنيٰ نبيء کي نه هيو. خدا جو قسم آ، منهنجي مصطفيٰ کي ته رب سڀ ڪجهه ڏئي ڇڏيو آ. اري هڪڙي آيت پڙهه نه هڪڙي، وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ مصطفيٰ پنهنجي مرضيء سان نه ڳالهائيندو آ، جو ڳالهائيندو آ رب جو فرمان هوندو آ، پوء جيڪو مصطفيٰ نه ٻڌايو آ يا الله جي منع هئي نه، ائين ڪاٿي آ ته مصطفيٰ کي علم ڪونه هيو. ڪم ڪير ايندو چئو محبوب ايندو هاڻي پوء سڀ ملي ڪري چئو ڪير آ ٻيو ڪير آ ٻيو قيامت ۾ ڪم ٺاهي هڪ ئي مديني واري مير جو ڪم آهي. ابا توهان توهان چئو هڪ ئي مديني واري مير جو در آهي ڪير آ ٻيو ڪير آ ٻيو قيامت ۾ ڪم ٺاهي هڪ ئي مديني واري مير جو در آهي.